عليكم، اش اخباركم؟ شنو كتعاودوا؟ كنتمنى تكونوا في احسن الاحوال ديالكم. ربي يشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي على بركة الله. دونك بقينا دابا غادي نبداو في الباج 36. اخر باج شفناها هي الباج 35، وتما شفنا من بعد مسألة ديك العاصفة وداكشي وجا الخير وبان ليهم زعما بان بداو تيفلحوا داكشي وبان الليمون وهذا. اخر لقطه شفنا هي فاش بدا كيهضر مع ديك الليمونه وقال لها انت زعما راه عندك قيمه يدو. دونك باج 36 كتبدا لو besoin d'aller venir comme un ours. لو besoin d'aller venir comme un ours يعني الحاجه ديال المشي والمجي بحال الدب. دون ساكاج بحال النورس، دون ساكاج بحال الدب اللي تيكون في القفص ديالو. كار il n'aime pas être enfermé entre quatre murs. يعني اللورس اللي هو كما قلنا الدب ما تيحملش يبقى محبوس ما بين اربعه ديال الحيوطه. الا حطوه وسط شي قفص غادي يبقى غادي جاي. سورتو لا نوي ما تيحملش يبقى مسدود عليه سورتو لا نوي. quand tu ne traçais pas sur le cahier des colis. دونك هنا لو فيت فاش ما كيكتبش هذا كيهضر على راسو بوشعيب. مني ما تيجلسش وكيبدا يكتب كيحس براسو بحال داك الدب اللي شادين عليه في شي قفص غادي جاي وما عاجبوش الحال. الوغ quand tu ne traçais pas sur le cahier des colis الا ما كتبش في داك الكتيب ديالو سي لينيو فين هذوك الخطوطه دوك السطور ديالو الزوينين اي ريغوليير اللي مولف ديما تيكتبهم اي مايي ديتوال بحال النجوم سافامون ديسيني اونتر دي ستروف. كيبانوا لك بحال النجوم ما بين لي ستروف ما بين القوافي ما بين القافيات ما بين الوقفه والوقفه plus ou moins longue يعني les strophes عنده طوال. Il conversait avec sa vieille épouse comme il le fut avec un homme qu'il tuait. donc il conversait donc كيتحدث كيكومونيكي كيتحدث مع مراته avec sa vieille épouse comme il lut avec un homme qu'il tuait بحال كيهضر مع شي راجل مثقف. et il lui apprenait des choses qu'il ignorait وكيعلمها شي حوايج اللي كانت جاهلاهم و dont il n'avait jamais entendu parler وشي حوايج اللي كاع تقدر تكون ما عمرها ما سمعت شي حد كيهضر عليهم. Ce qui faisait qu'elle en savait plus sur les mystères du monde que le plus informé des villageois. هادشي كيخليها هي كتعرف بزاف د الحوايج على الغرائب والعجائب ديال الدنيا كثر من الناس كاع اللي كيكونوا لي انفورمي كاع اللي قارين زعما في الفيلاج. كي نيكوتي كو لا راديو الناس تما ما كتسمع غير الراديو. سيت راديو بربر هاد الراديو الامازيغي سانز اوتر بروغرام ما فيش شي برنامج اخر كو دي شانسون توجور لي ميم. في غير الغناء تيدوزو في الراديو تيدوزو في غير الاغاني وتوجور لي ميم ونفس الاغاني. ceux qui connaissaient la langue arabe pouvaient suivre des émissions dans cette langue. اللي تيفهموا اللغه العربيه هما اللي تيقدروا يتبعوا برامج باللغه العربيه sur plusieurs stations في محطات اخرى. écouter des programmes variés يسمعوا برامج متنوعه des informations détaillées معلومات مفصله او اخبار مفصله. مي ايزيتي غار ولكن قلال الناس اللي كيفهموا اللغه العربيه. لا ماجوريتي دي فيلاجوا الاغلبيه ديال الناس ديال الفيلاج ايتي إليتري انكولت كانوا كومون ديريج ما قارينش ما مسكولينش. اي كون سيغتان بارلي l'arabe ومني شي واحد كاع كيهضر بالعربيه il ne parlait que le dialecte ما كيهضر غير الدارجه. pas l'arabe classique en usage dans les médias ماشي العربيه الفصحى اللي كتستعمل في لي ميديا في الصحافه في لي ميديا. وي sans même savoir lire et écrire ما تعرفوش حتى يكتبوا تيقراو ولا يكتبوا. la vieille même oui sans donc رجعنا تنهضروا على المراه. oui sans même savoir lire et écrire la vieille épouse de Bouchaïb possédait une certaine culture et beaucoup de connaissances. voilà donc واخا ما تعرفش تكتب وما تعرفش تقرا مرات بوشعيب لا في ايبوز دو بوشعيب هي عندها بوسيدي يعني عندها une certaine culture عندها واحد الثقافه et beaucoup de connaissances وبزاف المعارف autre que celle touchant exclusivement à l'agriculture. زعما كاين من غير داك المعلومات اللي كتعرف هي بالضروره كتعرفها على الفلاحه. il était visiblement heureuse كتبان عليها سعيده d'avoir un mari tel que le vieux باش يكون عندها زوج بحال لو فيو بوشعيب كي سافي بارلي او فام اللي كيعرف يهضر مع النساء. sachant que les autres n'accordaient aucune importance à leurs épouses. مع العلم ان الرجال الاخرين les autres n'accordaient ما كيعطيوش aucune importance ما كيعطيوش حتى شي اهتمام à leurs épouses النساء ديالهم الزوجات ديالهم avec lesquels ils ne parlaient que des choses banales اللي ما كيهضروا معاهم غير على حوايج تافهين banal. il était doublement ravi يعني راه داك الفرحه ديالها مضوبله
Pour elle le monde ne s'arrêtait pas à ces montagnes. بالنسبة ليها هي العالم ما كيتوقفش عند هذوك الجبال اللي عندهم في المنطقة. Elle était vaste et multiforme. يعني العالم راه كبير ومتنوع. Tôt le matin في الصباح بكري le lendemain الغد le guide touristique attirait 20 voir attiré donc هنايا le guide touristique يعني المرشد السياحي الغد في الصباح جا باش يشوف لو فيو pour tenter de louer sa mule باش زعما كاين يحاول انه يكري من عنده البغل. Il était accompagné de 5 jeunes américains donc كان مرافق بخمسة ديال الامريكيين الشباب et il cherchait d'autres bêtes وتيقلبوا على زعما كاين على دواب des ânes de préférence كيفضلوا انهم يلقاو زعما كاين يلقاو حمير حاشاكم. Il voulait faire une randonnée donc هما بغاو يديروا واحد الجوله une randonnée زعما هي جوله dans la région في المنطقه mais sans trop s'éloigner de l'agglomération ولكن بلا ما يبعدوا بزاف sans trop s'éloigner بلا ما يبعدوا بزاف de l'agglomération يعني من الفيلاج. l'agglomération زعما هو الفيلاج هو التجمع ديال السكان دونك بغاو يديروا واحد لا روندوني واحد الجوله ولكن ما يبعدوش بزاف على الفيلاج. Ce guide polyglotte était né ici. هاد المرشد السياحي هو بوليغوت جاي من لا بوليغامي يعني شي واحد اللي كيكون كيتزوج بالعيالات بزاف يعني هذا مزوج بزاف المراوات هو مزيود تما مزيود في داك الفيلاج. mais il habitait le chez-lieu où se trouvait l'administration donc هو كيسكن في البلاصه اللي كاينه فيها نقولوا حنايا المركز ديال الفيلاج المركز اللي شنو فيه الاداره وفيه السوق. Il avait une femme et des enfants au village وعنده في الفيلاج عنده مرأة وولاد والدراري وعنده وحده اخرى une autre femme et des enfants à تيزنيت عنده مرأة اخرى وليداتها في تيزنيت وعاد عنده une troisième épouse السوق ميم وعاد عنده البلاصه فين ساكن فيها عنده une troisième épouse يعني عنده ثلاثه ديال العيالات. هذيك الثالثه اللي ساكن معاها في السوق هي الاخرى سيتي لا ديرنيير. Elle était jeune et il vivait avec elle donc هي الصغيره وهي اللي كيعيش معاها. quant aux autres بالنسبه للاخرينات il les laissait se débrouiller toute seule مخليهم مدبرين راسهم ساكن se débrouiller كيدبروا راسهم بوحدهم toute seule. هو un aventurier هو مغامر tout comme son père بحال باه que le vieux avait fréquenté اللي كان كيعرفوا بوشعيب يعني le vieux كان كيعرف باه. c'est un baroudeur et un sacré bandit mais un homme loyal. باه كان baroudeur يعني كان شي واحد baroudeur زي من البارود يعني شي واحد اللي كيهز السلاح شي واحد يعني اللي نقدروا نقولوا عليه محارب و ان ساكري بوندي بحال قلتي شي واحد مجرم ولكن ان ساكري يعني الا كان كيدير شي اجرام راه كيدير زعما كاين اجرام ساكري اللي فيه الصلاح يعني نقدروا نقولوا يعني كان كيحارب المستعمر ولا هذا. مي انوم لويال وكان راجل واخا هكاك لويال زعما شي واحد حقاني. tu veux louer des bêtes pour la journée قال ليه دابا هذا لو غيد توريستيك غيسول بشحال قال ليه واش تبغي تكري الماشيه ديالك زعما كاين الدواب ديالك pour la journée نهار كامل. وي دا بوشعيب ايطامول اوسي قال لي وحتى البغال ديالك سانو قال لي لا هادشي لا مامول نو كوني كو سا متر قال له البغال ديالي ما كيعرف غير مولاه مي بور لو ريست ولكن بالنسبه للاخرين سي سامبل الفو الي فوار لو مقدم بالنسبه للاخرين خاصك تمشي تشوف المقدم اي سو ديبرويي راه غيلقى لك الحل. جو في فير دو تي انا غنصايب اتاي دي ا سي جون جون دو مونتي قول هاد العشره ديال هاد ماشي 10 دي قول لهاد لي جون هادو هاد الخمسه ديال لي زاميريكان اللي تمشي معاه قول لهم يطلعوا لا بورت اي اوفرت الباب محلول اي تو كوني لا دومور وانت راك عارف الدار. nous arrivons غنجيو. Le vieux qui était dans le salon et qui avait parlé au guide par la fenêtre. Voilà, donc le vieux فين كان في الصالون تيهضر معاه من الشرجم داكشي قال لي يقول لهم يطلعوا. Voilà. Les attendit. Quand il le rejoint, il les salua, il les invita à s'asseoir, ce qu'ils firent aussitôt. Donc ملي جاو les attendit تسناهم. Quand il le rejoint ملي وصلوا عنده سلم عليهم, il les invita à s'asseoir وقال لهم تفضلوا جلسوا, ce qu'ils firent aussitôt. Ce sont des Américains. راهم امريكيين قالها لو غيد عاود قالها لي لو غيد. L'un d'eux واحد منهم vit ici depuis 2 ans. واحد منهم راه عايش هنا هذه دابا شي عامين. Il fait un travail universitaire كيدير شي عمل جامعي عنده شي بحث sur les us et les coutumes d'un village. donc كيدير شي بحث على العادات والتقاليد ديال شي فيلاج bien de chez nous. donc كيهضر على الفيلاج ديالنا كيدير عليه بحث على العادات والتقاليد. et il vit exactement comme les gens وكيعيش بالضبط بحال الناس اللي كاينين في هذا الفيلاج كي لون اكسبتي بيان اكويل اللي هما قبلوا بيه واستقبلوا احسن استقبال. il mange
ils mangent comme eux donc ياكل بحالهم s'habille comme eux كيلبس بحالهم va au souk comme eux كيمشي للسوق بحالهم أضودان على ظهر ديال الحمار les quatre autres viennent d'Amérique الربعة الآخرين تما جايو من أمريكان ils veulent voir le pays بغاو يشوفوا البلد qui des styles est inconnu chez eux اللي بالنسبة لهم هما مجهول ما معروفش inconnu si tu le vois mal fagoté إلا شفتيهم ما لابسينش مزيان mal fagoté يعني mal habillé c'est qu'ils ne veulent pas ressembler à l'homme ordinaire de leur société راهم علاش ما لابسينش مزيان حيت هما ما باغينش يكونوا كيشبهوا ne veulent pas ما باغينش يكونوا ressemble يكونوا كيشبهوا à l'homme ordinaire للراجل العادي ديال بلادهم de leur société ce sont des contestataires هادو بحال هكا كتقول كونتيستاتير زعما شي واحد كيكونتيست شي واحد اللي رافض شي حاجه هادو رافضين et ce sont des contestataires ils n'aiment pas la guerre ما يحاملينش الحرب رافضين الحروب que fait leur pays en Asie du Sud-Est اللي ما حاملينش الحروب اللي كيديروها البلاد ديالهم اللي كيديروها الامريكان في اسيا وداك الشيء ils sont contre leur président هما راه ضد الرئيس ديالهم لو كونغري الكونغرس ديالهم et les généraux بيليكو والجنرالات بيليكو شي واحد اللي عز عليه لي غير بيليكو زعما ام لي غير دونك ما ضد حتى دوك الجنرالات ديالهم اللي كيموتوا او اللي كيبغيو الحروب ils disent que ces gens-là envoient la jeunesse américaine à la mort كيقولوا بان هاد لي جنرالات هادو تيصيفطوا الشباب الامريكي للموت une jeunesse qui واحد الشباب اللي lorsqu'il en réchappe اللي مني غيكمل مني غيشابي مني غيسيسي ديتر سولدا مني ما غيبقاش جندي مالو et si drogué qu'il est fichu غيلقى راسو بحال مدروغي وبحال في واحد لا موفيز سيتوياسيون فيشو زعما اون موفيز سيتوياسيون ان موفي ايتا certains deviennent fous شي وحدين فيهم راه غادي يتسطاو ceux-là sont dangereux هادوك راهم خطيرين ils s'arment كيتسلحوا entrent dans un restaurant يدخلوا لشي مطعم et ouvrent le feu ويطلقوا النار sur les consommateurs على الزبناء اللي كاينين في المطعم il y a eu des massacres غادي يكونوا اقتيالات d'autres quittent carrément la ville شي وحدين غادي كيتيو غادي يغادروا بصفه نهائيه المدينه لو فيلاج لا فيرم يعني اي بلاصه ساكنين فيها غادي يغادروها il سيزور غادي ينعزلوا dans les montagnes غادي يعزلوا راسهم في الجبال vivent dans les cavernes غادي يعيشوا في الكهوف comme l'ours بحال الدب ou le coyote ولا الثعلب ils ne veulent plus entendre parler des hommes ما عادش يبغيو يسمعوا يهضروا مع الناس ni se voir dans une glace ما يبقاوش يتلاقاو مع حتى شي واحد se voir dans une glace ils sont retournés à l'état sauvage غادي يرجعوا للحاله الوحشيه ces jeunes que tu vois sont contre tout ça هاد الشباب هاد ces jeunes que tu vois sont contre tout ça غادي يكونوا ضد كل شيء ils ont raison assura le vieux. J'entends parler de cette guerre épouvantable. C'est au Vietnam que ça se passe, je crois. قالوا ils ont raison عندهم الحق أكدها le vieux. J'entends parler de cette guerre. سمعت على هذه الحرب هذه épouvantable المروعة اللي كانت في الفيتنام que ça se passe, je crois كنظن. قالوا لي هما au Vietnam, au Cambodge ou Laos. Ma femme n'est pas ici. قال لي مراتي راه ما كايناش هنا mais je vais quand même préparer le thé ولكن هكاك غادي نصايب اتاي c'est qu'il n'y a peut-être pas encore de braise ولكن ما كاينش الفاخر nous n'avons guère le temps حنا ما عندناش الوقت et nous reviendrons une autre fois si tu le désires غادي نرجعوا عندك مره اخرى الا بغيتي maintenant nous sommes pressés دابا حنا مزروبين le temps qu'on trouve des bêtes يلا ما نقلبوا على الدواب une autre fois مره اخرى هادي لو guide d'accord واخا هاي اوكي d'accord va mon fils va يلا سير اوكي سير Voilà, d'abord on نمشيو نكملوا الباج دابا 38. Les autres parties, le vieux descendit dans le jardin histoire de respirer un peu d'air. Donc هنايا les autres parties, le vieux هنايا le vieux بوشعيب هبط للجردة باغي يتنفس شويه ديال الهواء طري فخي et de jeter un coup d'œil sur l'ensemble ويدير واحد الطليله واحد الشوفه على كل شيء. Il remarqua que les amandiers allaient bientôt fleurir. Donc هنا شاف بان الشجر ديال اللوز بدا كيزدهر زعما كيدير الورد et que bien des plantes étaient déjà envahées par des querelles d'insectes tant qu'elles embaumaient et resplendissaient. Donc وشاف bien que des plantes بزاف ديال les plantes bien que des plantes باش تعرفوني فين كاينه انا هنا voilà étaient déjà envahis par des querelles donc les plantes donc النباتات envahis occupés زعما عامرين بدي كيريل زعما كيريل هما بحال قلتي
واحد السلسله واحد المجموعه دونك عامرين بدي كيغيي دانسيكت واحد المجموعه هذوك الشجر ديال اللوز وسميتو وحوايج اخرين عامرين بواحد المجموعه ديال الحشرات طون ال امبومي لي وزعما كاين هذاك الشجر في داك الوقيته راه امبومي و غوسبلونديسي بمعنى راه بارفومي عطي ريحه زوينه وكيلمع اللون ديالو كيلمع à ce moment il vit le chat. فهاد الوقيته شاف المش à l'affût au pied d'un figuier دونك شافو à l'affût بحال قلتي بحال كيتربص في حدا واحد الشجره ديال فيغي ديال جوبونس ديال فيغي راه هو التين دونك بحال قلتي واحد الكرمه تيكون فيها التين et il comprit vite que ce qu'il cherchait دونك ديك الساعه بوشعيب فهم مزيان فهموا علاش كيقلب. il y avait sur une branche de l'arbre une mésange qui tenait une brindille dans son bec دونك تما فديك الشجره كانت واحد une branche de l'arbre دونك دونك فوق من واحد الغصن ديال الشجر كانت une mésange راه طائر وازو كي توني اللي كان شاد واحد الغصين صغيور كان شادو بالباك دون سون بيك كان شادو بالباك ديالو يعني كان شادو بالمنقار ديالو قالوا هي الشا اوداسيو هذاك الشا الزعيم اوداسيو شي واحد الزعيم دوسمون بشويه عليك tu ne vas tout de même pas t'attaquer à ce joli pasero قال لي ما خاصكش تمشي تهاجم هذاك الباسيرو زعما كاين هذاك الطائر il est ici chez lui comme toi هذاك قال لي راه بحال قلتي في دارو بحالك انت allez rentre à la maison يلا دخل للدار va courir après les rats سير تبع الطوبات والفيران si le serpent on a laissé الى خلاهم الحنش dit le vieux en chassant son ménagement le félin دونك هنا قال لي الهضره ويجري عليه sans ménagement يعني بلا ما يتردد sans prudence جرى على لو فيلان هو لو شا زعما. Je n'aimerais pas le voir arriver dans le salon avec un de ces oiseaux entre les dents. قال ما حملتش نشوفو تمشي عندي الصالون وهو ما بين سنانو كياكل داك الطائر يعني شاد ما بين سنانو شاد داك العصفور. Cela me mettait dans une telle rage هادشي غيخليني نتعصب que je serais capable de le haïr وغيخليني نكرهو. moi qui l'aime انا اللي كنبغيه انا اللي كنبغيه بزاف الا دار هاد القضيه هادي وتمجيني شاد فمو شاد واحد الطائر غادي نكرهو. مي ان شا اي دابور ان شا ولكن راه مش راه في الاول راه مش اي سي لا دي انسيكت دو شاسور هو اللي خصو زعما كاين يتبعهم هما الحشرات كي بويج il fait un tour d'inspection du côté des arbres fruitiers دونك انا دار واحد الجوله هذا بوشعيب دار واحد الجوله على الاشجار ديال الفواكه اللي كاينين تما على كوبي كلكو تيج دو مان دونك مشى قطع واحد عريشات ديال النعناع اذا بسانتو ديال الشيبه اي رونطرا وعاود دخل للدار laissant derrière lui le chatoiement soyeux d'une multitude de papillons donc خلى موراه